قبلا سائين عرض هي آهي ته مون اڄ سڄو ڏينهن ڪوشش ڪئي ته ڪو پنهنجو ٺاهيان مواد جيڪو هن ۾ پيش ڪيان محفل ۾ ته مون کي سهيل جي شخصيت جا ايترا زاويا نظر آيا جو مون ڏٺو ته ان مان هڪڙو زاويو به ڪور ڪري ڪونه پيو سگهان. پوء اهو يا گرمي جو اثر هو يا موجوده اليڪشن جو اثر هو يا سهيل جي شخصيت جي ڀاريپن جو اثر هو جو آئون ڪري ڪونه سگهيس ۽ هاڻ ٿو چوان ته سٺو جو ڪونه ڪيم نه ته سائين عبدالفتاح جي خيال جي اڳيان منهنجا اهي خيالات ڦڪا ٿين ها. سو صرف سهيل سان هڪڙي معصومانه شڪايت. سهيل آهي. سهيل آهي. سهيل آهي. سهيل آهي. ها. يه ڪيا ڪي چند هي قدمون پي ٿڪ ڪي بيٺ گئي. يه ڪيا ڪي چند هي قدمون پي ٿڪ ڪي بيٺ گئي. تجھي تو ساٿ ميرا دور تڪ نڀانا ٿا. ۽ سهيل فقط اسان سان گڏ ان سينس ۾ ڪونهي جو هن چيئر تي ڪونهي يا هن صوفي تي ڪونهي، باقي هتي آهي. ۽ پردي ۾ آهي. هن جي موجودگيء تي احمد فراز جو هي شعر بلڪل صادر ٿو اچي. مين بعد مرگ ڀي بزم وفا ۾ زنده هون. مين بعد مرگ ڀي بزم وفا ۾ زنده هون، تلاش ڪر ميري محفل ميرا مزار نه پوڇ. سو سهيل پاڻ سان گڏ آهي. هاڻي اهو چيم ته ڪجهه ڪونه نه سگهيس ڪو ٺاهي مواد اهڙو جيڪو هن جي شايان شان هجي. فقط پنهنجا هڪڙا ٻه ٽي شعر آهن. اهي توهان جي بارگاهه ۾ پيش ڪيان ٿو. خدايا ايترو جلدي نه ڇن تون دل گهريا ماڻهو. خدايا ايترو جلدي نه ڇن تون دل گهريا ماڻهو. هجن شل گڏ هميشه پوء ڏکيا توڙي سکيا ماڻهو. ڪي ماڻهو ڌار ٿيندي ئي ليو دل تان وڃن ليڪن. ڪي ماڻهو ڌار ٿيندي ئي لهيو دل تان وڃن ليڪن وسارڻ سان نٿا وسرن ڪڏهن به دلربا ماڻهو. ڪي سالن کان گهڙيء جي فيصلي جا منتظر آهن. ڪي سالن کان گهڙيء جي فيصلي جا منتظر آهن. ڪي سالن جا گهڙين ۾ ئي ٿا طئي ڪن فاصلا ماڻهو. اڃا تنهنجي هٿن تان ڪا نه هئي ميندي لٿي جاني. اڃا تنهنجي هٿن تان ڪا نه هئي ميندي لٿي جاني. اسان کان ايترو جلدي رسي وئين بادشاهه ماڻهو. گهڻي دل ٿي چيو، گهڻي دل ٿي چيو، ڀاڪر ڀري توکي مان ترسايان. گهڻي دل ٿي چيو، ڀاڪر ڀري توکي مان ترسايان. ڪري سگهندو مگر تقدير آڏو ڇا ڀلا ماڻهو. ۽ سائين جڏهن ايندؤ اوهان کي هار ڳوڙهن جا ڳلي وجهبا. جڏهن ايندؤ اوهان کي هار ڳوڙهن جا ڳلي وجهبا. رهن ٿا شاهه جي نگري ۾ ڪافي باوفا ماڻهو. رهن ٿا شاهه جي نگري ۾ ڪافي باوفا ماڻهو.